اچھا، اے کپڑے دا کیویں انتظام کریندے وے؟ سارے کپڑے تاں مٹی مٹی تھی ویندے ہن، والی دا اتنا میلا جو ہوندے، اتنا توں اتھاں اتوار تے نہ کپڑے لیٹݨی چا ٻاہر۔ اچھا۔ ایویں۔ صحیح۔ ول چھنڈک تے ول کوئی شے کنو سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اڄ اساں موجود ہیسے ہک ایسے استانہ تے چولستان دے وچ، چولستان تحصیل یزمان تے احمد پور شرقیہ دے بارڈر دے اتے۔ اتھاں دربار چوݙی آلا پیر مشہور ہن۔ چوݙی آلا پیر، اصل ناں ہے انہیں دا برکے شہید۔ تے چوݙی آلا پیر ایں واسطے مشہور ہے کہ اتھاں ہر مہینے دی 14، چندر دی 14 تاریخ کوں اتھاں میلہ لڳدے تے برکے شہید شہداء دیاں قبراں ہن تے آپ اوچ شریف توں تشریف گھن آئن تے اتھاں دور دراز توں لوگ آندن تے اپݨی منت وی منیندن تے ہر مہینے دی 14 تاریخ کوں میلہ وی لڳدے۔ تے اتھاں مزے دی ڳالھ اے ہے کہ جیڑھے مسافر آندن انہیں کوں رہائش واسطے کہ انہیں کوں کپڑے ملے ویندن اور انہیں کوں کھانے واسطے مکمل سہولت، برتن ملے ویندن تے انہیں کوں اتھاں کر لکڑی وی، یعنی کہ اگر کھانا تیار کرن، لکڑی وی اتھاں میسر کریندن تے برتن وی میسر، مٹی دے برتن تساں ݙیکھدے پئے ہوسو، مٹی دے برتن وی میسر کریندن تے ہر مہینے دی 14 تاریخ کوں اتھاں میلہ وی لڳدے۔ تے اے سٹیج تہاݙے سامݨے سٹیج بݨیا پئے۔ اتھاں کر جیڑھا ہے قوال وی ہوندن، رات دا میلہ ہوندے، یعنی کہ اے میلے دا جیڑھا ٹائم ہے، اے عصر توں شروع تھی ویندے تے پوری رات ہک میلے دا سماں ہوندے۔ تے چندر دی 14 کوں اتھاں محفل سماع ہوندے، نعت خوانی ہوندی ہے، قوالی ہوندی ہے۔ تے اتھاں اے ݙیکھ گھنو کہ اتھاں لوگ جیڑھے اور تعاون وی بڑا کریندن کہ جیڑھا آندے ہتھوں خالی کینی آندا، اتھاں بڑی امداد تھیندی ہے۔ اتھاں سالانہ جیڑھا ہے کہ جیویں زمینداریں دا فصل تھیندے تاں او تعاون کریندن کہ او اپݨے گھروں دانے چا کے اتھاں کر پہنچیندے ہوندن، یا کوئی دا اپݨے کوئی جانور ہن تاں اتھاں جانور وی پہنچیندے ہوندن۔ اتھاں کر جتنا ہی اے تعاون تھیندا پئے، اے علاقے دے مریدین جیڑھے ہن، اتھوں دے منݨ والے ہن، او اتھاں تعاون کریندن۔ تے اتھاں کر اور اے بہاولپور دا اے تاریخی جیڑھا اے برکے شہید ہے کہ جیڑھا کہ چندر دی ہر مہینے دی 14 تاریخ کوں میلہ لڳدے۔ اونویں تاں میلے جیڑھا ہے سالانہ لڳدے ہوندن، اور اے ہک برکے شہید ایسا پیر ہے کہ ہر چندر دی 14 تاریخ کوں جیڑھا ہے ہر ماہ میلہ ہوندے۔ تاں میݙے خیال دے وچ اے میلے کہ بہت کم ہن تے برکہ شہید ہک ایسا پیر ہے۔ مزید اتھاں برکے شہید دے خدمت گزار ہن، بابا سئیں موجود ہن تے بابا سئیں کنے پچھسوں کہ کجھ ساکوں ایندے بارے مختصر جیہاں ݙسیسن۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام سائیں۔ بابا جی، کوئی ساکوں برکہ شہید دے بارے ݙسو آ۔ اساں جی جیڑھا کجھ ڄاݨدے سے تیکوں ݙسے سے۔ جی جی۔ ہاں سائیں۔ جی جی۔ اساں کوں ایہو کجھ ݙسیندے ہن وݙے بھئی اے جݙاں حضرت جلال الدین سرکار وصال پاتے ہن نا۔ جی جی۔ اے ہوں جیڑھے شہید تھئن، اڄ 800 سال تھی ڳئے۔ اے 800 سال یعنی کہ پرانی یعنی کہ قبر ہے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اتھاں لنگر دا کیا اہتمام ہوندے؟ جیڑھا 14 تاریخ، چندر دی 14 کوں میلہ لڳدے، کیا لنگر دا کیا انتظام ہوندے؟ لنگر جیڑھے مرید آ ڳئے ٹائم نال، ٹھیک ہے۔ مل ڳیا۔ ٹھیک ہے۔ ہاں سائیں، جیڑھے چرکے آئے، ہر کوئی ذرا تقاضے وچ چلے ڳئے۔ اچھا، اے کپڑے دا کیویں انتظام کریندے وے؟ سارے کپڑے تاں مٹی مٹی تھی ویندن، والی دا اتنا میلہ جو ہوندے، اتنا توں اتھاں اتوار تے نہ کپڑے لیٹݨی چا ٻاہر۔ اچھا۔ ایویں۔ صحیح۔ ول چھنڈک تے ول کوئی شے کنو سے۔ صحیح، صحیح۔ اتھاں مٹی چمبڑدی کائنی۔ اچھا، اے جیڑھے بزرگ آئے ٻیٹھے ہن تے اے باقی مریدین وی آئے ٻیٹھے ہن، میں فیمیل نہیں ݙکھاوݨ چاہندا، تے یعنی کہ اتھاں کر موجود ہوندن یا اے چلے ویسن، جتنا اے فیملیاں آیاں ٻیٹھیاں ہن؟ فیملی تے کیڑھے آئے ٻیٹھے ہن؟ جی۔ اے چلے ویسن، یعنی کہ اے زیارتی ہن۔ اچھا، اچھا، اے زیارتی ہن، اے زیارت کر کے چلے ویسن۔ ویسے یعنی اے ڈیلی دی بنا دے اتے زیارت کرݨ واسطے آندن، یعنی کہ جی، جی، جی۔ اور چند، یعنی کہ جمعہ پڑھݨ آندن۔ جمعہ پڑھݨ آندن۔ ٹھیک تھی ڳیا۔ ہاں۔ اچھا، ایندے نال نال ٻئے پیر وی ہن مزارات جیڑھے؟ ٻئی مزار او ہے۔ جی، او کنی مزار ہے سائیں؟ پیر لال شاہ دی۔ پیر لال شاہ دی۔ ہاں۔ جی ناظرین، تہاکوں بزرگ نے ݙسیے تے اے چندر دی 14 تاریخ کوں اتھاں میلہ ہوندے اور اے جیڑھا دربار ہے، اے بالکل چولستان دے وچ ہے تے تحصیل یزمان دی حدود وچ ہے۔ تے ایکوں بالکل احمد پور شرقیہ تے تحصیل یزمان دا یعنی کہ بارڈر ہے، البتہ اے دربار جیڑھا تحصیل یزمان وچ آندی ہے جی۔